Bonsoir tout le monde. Donc aujourd'hui, on va corriger un exemple d'examen blanc de statistiques descriptives et calcul de probabilité. Donc en fait, je vais commencer par un premier exercice concernant la statistique descriptive et l'énoncé se présente comme suite. Donc le tableau suivant donne la distribution de 200 entreprises selon leur chiffre d'affaires mensuel exprimé en milliers de dinars. Question numéro 1, représenter graphiquement cette distribution et repérer sur le graphique la classe modale. قبل الساعة ما نحكيو على الجرافيك دونك اعطوني البوبولاسيون نتاعي شنو 200 entreprises. L'élément numéro 1 c'est que on travaillait avec un nombre d'entreprises bien spécifique اللي هو 200 entreprises. قداش donc on a exercice numéro 1 donc là on va essayer de voilà donc نحط البوبولاسيون قداش قلنا population 200 entreprises donc on a la population il y a 200 entreprises. قداش l'unité statistique Une entreprise. Ouais, l'unité statistique et il y a une seule entreprise. شنو الكاركتير étudié Chiffre d'affaires. Voilà, le caractère étudié. Oh, le chiffre d'affaires. شنو nature نتاعو de quelle nature en fait? Quantitatif continu. Quantitatif continu. Donc puisque هو par intervalle c'est un caractère quantitatif continu. Continu. Donc, la question numéro 1, qu'est-ce que vous demande en fait? Il vous demande de représenter graphiquement cette distribution. Je le graphique adéquat à on va Histogramme. Voilà. Histogramme. Donc là, on va utiliser l'histogramme. Donc, l'histogramme, je dois vérifier quoi en fait? Les amplitudes. Voilà. Automatiquement, je dois vérifier les amplitudes. Donc, je vais نصور le tableau نتاعي اللي فيه en fait les effectifs où j'essaie de mettre les amplitudes. Et les canons les amplitudes égaux. نصور direct l'histogramme de la fréquence là. Sinon, je dois déterminer la fréquence corrigée. Voilà. Donc, je vais dire je نصور un petit tableau. نحط فيه les valeurs de base. قداش عندي من classe en fait? Moins de 10, quelques là? 7 classes. 2, 3, 4, 5, 6, 7 classes. Hein? Donc là, je vais faire 1, 2, 3, 4, 5, 6 et 7. Classe là, قداش؟ اللي هما 0,10. Donc en fait, il y a moins de 10, ناخذ l'amplitude نتاع اللي بعدها. قداش l'amplitude اللي بعدها؟ من غير ما تستعملوا لي l'écran يعني قاعد نسجل راه. قداش l'amplitude؟ 10. أنا نبدأ لنا من 0 0 ل 10. لل 10. من بعد من 10 لل 20. من 10 لل 20. 20. ومن بعد من 20 لل 30.
من 20 لل 30 ومن 30 لل 40. 40 هاي من 40 ل 60. من 40 لل 60 من 60 حتى 60 90. 80. حتى ال 80 من ومن 80 حتى ل 100. من 80 حتى لل 100. 100 فوالا. دونك لنا اش عملت؟ حطيت لي زيكس اي نتاعي فوالا. من بعد ما حطيت لي زيكس اي en fait j'ai besoin de mettre les effectifs نتاعي هما لي زين ان اي. قداش عندي ان اي؟ 20. الأولى 20. قداش عندي فالور ايكال 20 20 30 فوالا. دونك باش نحط لنا لي فالور 20 من بعد 30. 30 26. 26 32. 32 57. 54 32. 32 و 6. و 6 سي bon. وتوتال 200. دونك لنا باش نزيد لنا باش نحط التوتال هو 200. 200. باهي طيب باش نطلع على الاف اي باش نقسم هذوما. دونك هذه باش تعطينا 0 1 0 15 0 13 0 16 0 27 لنا ايه 0.16 003. 0.3 بيان سور التوتال نتاعنا باش تكون ايكالا 1. اسمعوا نعم. توا طلعت الاف اي. دونك توا جو بوزوان بوتيتر دو ديتيرميني لي زامبليتود. قداش عندنا امبليتود ا اي 0 ل 10 قداش 10 من بعد 10 ومن بعد 10 10. من بعد 10 بعد 20 20 20 20 20 قداش l'amplitude la plus fréquente 10. A est égal à 10. Donc, de fait, j'ai donné, je corrige les fréquences. Je mets une colonne, ça met FI corrigé. Corrigé. FI corrigé. Donc, les fréquences, c'est pas de ma vie. Donc, les valeurs مقابلين 10. Oui. 0,15. Allez, on va 0,13. 0,16. هذوما بون نقسم سور 20 نضرب في 10 كيكا هذوما. أي عباره كي نقسم سور 20 نضرب في 10 عباره نقسم سور 2 هكا ولا. هذه باش تعطينا 0.135. وهذه باش تعطينا 0.08 وهذه باش تعطينا 0.015. On est d'accord. هذه في corrigé. Bien sûr total ما عنديش total. Juste حاجه برك لنا اذا كان جو شيرش لا فريكونس لا بلوز élevée نجم من توا جو بو لوكاليزي الكلاس موديل. باهي. انا لا بلوز élevée هذيك اللي فيها 30 40 انترفال. هذه لا بلوز élevée. Et de fait لنا نجم ديريكتومون جو بو كونكلور اللي هذه شكون باش تكون الكلاس موديل. فوالا اوتوماتيكمون هذه كلاس موديل. فوالا كلاس موديل. اسمعنا تو طلعنا في نجم نتصور الهيستوغراما. أي نجم نعمل ريبريزونطاسيون تاع الهيستوغراما تاعي. دونك عندي هذوما لي فالور فوالا. دونك شنو عندي دونك لنا جيسي دو فوالا ريبريزونتي الهيستوغرام. باش نجي نحط لابسيس نتاعي لنا هيك. نحط لنا لوردوني
نحاول نقسم معناها الانترفال تاعي فوالا هكا هكا نشوف الفالور لا بلوز الفي قداش قلنا 0.16 اي دونك نجم نجي نقسم 0.16 معناها نجم نحط باغ اكزومبل هذه 0.05 هذه 0.1 هذه 0.15 وهذه 0.02 سي بون كيكا هذه 0.2 وهذه 0.1 ولنا لي فالور الفاري من 0 حتى ل 100 نجم نقسم حتى ل 10 نجم نبدا لنا بالزيرو مثلا 10 20 30 40 50 60 70 وي 80 90 و 100 يلا Quelle valeur à quelle sphère 135 0,135 لا هي 0.27 sur 2 هي 0.27 لم باهي واضح اي 0.27 sur 2 معناتها sur 20 fois 10 ها باهي اسمعوني دونك لنا باش ما بين الزيرو و 10 قداش عندنا لي فالور يلا نطلع فوق شويه قداش عندي الفالور الاولى هي 0.1 دونك باش نجي لنا باش نعمل 0.1 مو هذيك 10 مثلا فوالا مثلا من بعد من 10 لل 20 0.15 هيك هيك من بعد 0.13 ريس من بعد 0.16 تفوت شويه لما من بعد 0.16 0.13 هيك انا هكا اما هي توصل حتى ل 60 هذيك الاخرى 0.08 هذه الاخرانيه 0.01 تقريبا هيك سي بون هذه بريسك لالور نتاع الهيستوغرام نتاعي اي هذه اون فيت شنو هي هنا الاكس اي لنا الاف اي كوريجي هذا الهيستوغرام دو كوا histogramme de chiffre d'affaires de 200 entreprises. Ok, voilà. هكا لنا صورنا الهيستوغرام. نكمل نرجع للهيستوغرام باش نلوج لنا اللوكاليزاسيون تاع الكلاس مودال هذايا en fait لنا je peux localiser en fait FI corrigé, bien sûr, correspondante لما هذه ال FI corrigée la plus élevée. 0.6 كي نهبط الانترفال نتاعي لما دونك هذا باش يكون الانترفال نتاعي اللي هو قداش من 0 من 30 حتى لل 40 20 هذه باش تكون 30 وهذه 40 40 هذا الانترفال هذا باش يكون هو كلاس موديل classe modèle. Ok. Je vais représenter graphiquement cette distribution. Repérer sur le graphique la classe modèle. Fait deuxième question, on va calculer la médiane. Une question, donc on a besoin de calculer la médiane. De fait, pour calculer la médiane, on a besoin de quoi? FI cumulé. Voilà. Donc là, nous avons le médiane tel que le F نتاعها. الميديان نتاعي ايجال كومبيان هي 0.05 دونك لازم نرجع للتابلو جو دوا معناها ماتر شنو لازم نحط في التابلو اف اي كرواسون اف اي كرواسون باهي باش نبدا تو هذه 0.1 الاولى وزيدها 0.15 0.25 وزيدها 0.13 38 0.38 وزيدها 0.16 54 صحيح
54 وزيد على 0.27 81 81 وزيد على 0.16 97 97 وفي الاخر باش تطلع يقرا 1 باهي نعمل شويه كالكول مونتال دونك هاي باهي دونك هذايا الاف اي كرواسون اعطيني ال 0.5 موجود بينات هذوكم زوز. معناها الميديان باش تكون موجوده بين هذوما الزوز كيكا ولا؟ ايه 0.38 و 0.54 ما بين 30 و 40 دونك نجي نعمل لك التري نتاعي هيك فوالا نجي نستعمل انتربولاسيون لينيير دونك شنو قلنا ترى نعاود ليا 0.5 ما بين 0 قداش 38 ويت ايه و 0.54 et de fait donc الميديان نتاعي باش تكون ما بين موجوده بين 30 و 40 40 30 و 40 دونك اذا كان جانتربول نستعمل انتربولاسيون لينيير باش نلقى الميديان نتاعي est égal à 30 plus 40 moins 30 moins 30 fois en fait 0,5 moins 0,38 divisé sur quoi 0 54 moins 0,38 moins 0,38 هاي قداش هذا ايجال هذه 30 وهذه قداش 10 10 و 0,5 moins 0,38 باش تطلع 0,12 12 و 0,54 moins 0,38 باش تطلع 0,16 16 دونك هاي اعملوا معايا كالكول هاي معناها انت بتطلع كلها 37.5 عملت كالكول باهي هي ايجال 37,5 وهيك عملنا الفالور de la médiane et interpréter convenablement sa valeur. Là en fait l'unité نتاعها شنو هو l'unité utilisée en fait تاع الاكس 1000 دينار اي كيفاش جو بو انتربريتي ما ça reflète 50% شو نقول 50% 50% des entreprises ont un chiffre d'affaires égal inférieur à Heka ou 50% ont un chiffre d'affaires supérieur à Kalkina. Voilà. Bon. Donc 50% des entreprises ont un chiffre d'affaires supérieur. Inférieur. Oui, double inférieur. Qui تحب. Inférieur à quoi? À 37,5 1000 dinars et 50% 30% ouais, des entreprises. des entreprises. شبههم On a un chiffre d'affaires supérieur à un chiffre d'affaires supérieur à cette valeur معناها اللي هي 37,5 000 dinars. Ok, quand on arrive à interpréter, à déterminer la médiane, voilà. بعد في الكيستيون اللي بعدها donc en fait qu'est-ce qu'on vous demande قال لك comment appelle-t-on l'intervalle qui contient 50% des valeurs centrales de la variable x l'intervalle interquartile صحيح علاش الانترفال انتركارتيل كيفاش نفسروا الحكايه دي اللي هو الانترفال انتر 4,05 خاطر هو il est compris entre Q1 و Q3 هكاك ولا ايوه الاف دو كيو 2 هي 0,5 انترفال انتر كارتيل شبيه الانترفال هذايا هو تيقال لك ان فيت الانترفال انتر كارتيل Q3 moins Q1 est égal à Q3 moins Q1 B le caractéristique en fait إذا كان j'essaie de représenter ça graphiquement باش نفهم الحكايه en fait هو هذيك
مون كيو 1 باش تخلي 25% لنا. دونك هذه كيو 1 والكيو 3 باش تخلي اون فيت قبلها قداش؟ هذاك 0,75. وي معناها 75% معناها اونتر الانترفال اونتر كيو 1 وكيو 3 هذا قداش باش يقعد لنا؟ 50. صحيح 50%. ودو فيت دونك هذا يتسمى الانترفال انتر كارتي. الكارتيل اللي هو ديفيرونس ما بين الكيو 3 موان كيو 1. دونك لازمني جو لوكاليز ان فيت الكيو 3 والكيو 1. اعطيني الكاركتيرستيك. هات نبدا بالكيو 1 ساعه قبل. الكاركتيرستيك نتاع الكيو 1 تيل كو كوا ان فيت الاف نتاع الكيو 1 قداش؟ يقال 0.25. هات جو لوكاليز 0.25 ما بين شنو غير تابلو هيك موجود عندي حاضره 0.25. وين عندي في التابلو اف دو 20 اف دو 20 تيقال 0.20 موجوده حاضره في التابلو. دو فيت ديريكتومون من غير انتربولاسيون كيو 1 يقال مسيو يا اخي ديما نختاروا لا بورن انفيريور دو لانترفال ولا شنو؟ لا بورن سوبيريور عاد كيما تختار الكوتي اللي هي عليه 0.25 موجوده في ال 2030. لا ديما تاخذ الكوتي اللي على اليمين تاع الانترفال. هي فوالا واضحه ولا؟ واضح. معناها الاف دو 20 يقال 0.25 ما تاخذش البورن اللي على اليسار. وي داكور. وي مسيو. وكي نحب اللوكاليزي توا 0.75 هي موجوده ما بين ال 40 وال 60 معناها ما بين 0.54 و 0.81. شو باش نعمل دونك لان جو في لوكاليزي الكيو قداش؟ الكيو 3